تو کدی جیڑتا کہ تو روڈ ءِ سرا گاڑی ءِ سرا روگا بئے، وہدے کہ ٹریفک ءِ سوریں لائٹ روک بیت تو گاڑی ءَ دارئے، و وہدے کہ لائٹ سبز بیت گڑا تو پدا روگا لگئے؟ تو سوریں لائٹ روک بوت تو چیا داشت و سبزیں لائٹ روک بیت تو چیا روئے؟ ہمے وڑا اگاں تئی دستا کہ یک جرمے بوت یا یک کرائمے بوت، پولیس کئیت، ترا گیپت، ارسٹ کن، وتی گوما بارت و تو پولیس ءِ گوما تاوان ہم کنئے اور آئی ہمراہی ءَ روئے تاں۔ اگاں روڈ ءِ سرا یک ایکسیڈنٹے بیت، ایمبولینس کئیت، ٹپی ئیں مردماں سرکاری ہاسپٹل ءَ با علاج ءِ ہاترا، آ چیا بارت؟ یا کہ تئی لوگ ءَ گورنمنٹ آپ ءِ کنکشن یا کہ بجلی ءِ کنکشن ءَ چیا دنت؟ اے دراہیں لس مہلوک و گورنمنٹ ءِ درمیان ءَ یک ایگریمنٹ ءِ تحت ءَ بنت و اے ایگریمنٹ ءَ را سوشل کنٹریکٹ تھیوری گوشنت۔ مرچی ما ہمے سوشل کنٹریکٹ تھیوری ءِ بارے ءَ کمو سرپد بوگ ءِ جہد ءَ کنیں۔ اگاں ما انسان ءِ کوہنیں تاریخ ءَ بچاریں، 10,000 سال ءَ پیسر یا 20,000 سال ءَ پیسر انسان جنگل ءِ تہا نندوک بوتگ کہ اودا ہچ وڑیں قانون، ہچ وڑیں سہولت نہ بوتگ۔ انسان ءَ شکار کتگ، وتی لاپ در گپتگ۔ انسان ہرچ وہدا کہ شدیگ بوتگ، آ شکار ءَ شتگ و دگہ ہچ وڑیں طریقہ نہ بوتگ کہ آ سروائیو بکن یا وتی زند ءَ برکینیت۔ و وہدے کہ جنگل ءِ تہا قبیلہانی تہا کسے بیمار بوتگ یا کسے پیر بوتگ، گڑا آئی ءَ را راہ ءِ سرا یل کنگ بوتگ و باقی جو ٹک یا قبیلہ دیما شتگ۔ کسے کہ طاقتور بوتگ، آئی ءَ نزور ءِ پلیٹ ءِ تہا ءِ گوشت ءَ را پلتگ وارتگ۔ یک قبیلہ کہ طاقتور بوتگ، آئی ءَ دومی قبیلہ ءَ را جتگ، آہانی ورگ پچ گپتگ انت۔ بزاں کہ ہچ وڑیں قانون، ہچ وڑیں حکومت، ہچ وڑیں سرکار و ریاست نہ بوتگ کہ کسے ءِ حقاں بہ پہریزی۔ وہد گوزان بوتگ و انسان ءِ تہا کہ شعور ڈیولپ بوتگ، شعور اتکگ، گڑا انسان ءَ اے سوچ کتگ کہ ما چاگرد ءِ شریں وڑیا دیما برگ ءِ ہاترا یک مردمے ءَ را یا مردمانی یک گروپے ءَ را انچو طاقت بدییں کہ آ چاگرد ءِ تہا ایمنی بیاریت، آ چاگرد ءِ تہا نندوکیں دراہیں مردماناں انصاف دات کت بکنت و آنی حقاں بہ پہریزی۔ ہمے رنگا دنیا ءِ تہا حکومت ءِ کنسپٹ دیما اتکگ یا کہ ریاست ءِ کنسپٹ دیما اتکگ۔ سوشل کنٹریکٹ تھیوری ءِ سرا سئے فلاسفر ءَ باز کار کتگ و نبشتہ کتگ۔ تومس ہوبز، جان جیکس روسو و جان لاک۔ اے سئینانی ہیال و اے سئینانی لیکہ سوشل کنٹریکٹ تھیوری ءِ بابت ءَ یکے دومیگ ءَ بگندئے میچ مہ کناں، بلے سوشل کنٹریکٹ تھیوری ءِ وہدے کہ ما گپ ءَ کنیں، گڑا اے سئیں فلاسفراں ما لازم دیما کاریں۔ درستاں چہ پیسر ما تومس ہوبز ءِ نیما رئیں کہ آئی ءَ انسانی نیچر ءِ بارے ءَ چی گوشتگ و حکومت و سوشل کنٹریکٹ تھیوری ءِ بابت ءَ چی گوشتگ۔ تومس ہوبز ءِ لیکہ ہمے بوتگ کہ انسان خودغرض و لالچی انت۔ پمیشکا داں وہدے کہ یک سختیں حکومتے انسان ءِ سرا حکومت مہ کنت، گڑا انسان پدا ماں جنگل ءِ قانون ءَ لوٹیت کہ اودا کسی جان و مال ءِ حفاظت نیست و اودا لاقانونیت انت، اودا جنگ و جدل بیت، اودا بے ایمنی بیت۔ پمیشکا تومس ہوبز ہمے چیز ءَ گوشیت کہ یک انچیں حکومتے بہ بیت، یک انچیں گروہے بہ بیت کہ حکومت بہ کنت کہ باقی انساناں شریں وڑے ءَ و سختی ءِ سرا پابند بہ کنت کہ آ قانون ءَ فالو بہ کن انت، دانکہ جو انسان وتی لالچ ءِ وجہ ءَ کہ بے ایمنی پیدا کنت، تانکہ آئی ءَ را کنٹرول کت بہ کنت۔ تومس ہوبز گوشیت کہ لس مہلوک ءِ کرا انچو طاقت مہ بیت کہ آ حکومت کنوکیں ہمے فرد ایں، آئی ءَ را جالا دور بہ دنت۔ پہ حکومت کنوکیں ہما انسان ایں، آئی ءَ را میکسیمم یا بزاں کہ گیشاں چہ گیش طاقت دئیگ ءِ گپ جنت، دانکہ لس مہلوک آئی ءِ کرا بترسیت و گورنمنٹ ءِ دراہیں رولاں فالو بکن و آہاں بہ منیت۔ انچوش کہ انو 21می کرن ایں، انو ہرچ ملک ءَ کہ جمہوریت است یا کہ کجام بھی گورنمنٹ ءِ شکل موجود انت، اودا طاقت لہتیں ادارہانی تہا بہر انت و ہرچ ادارہ وتی کارا کنگا انت۔ بلے تومس ہوبز ءِ گوشگ ہمیش انت کہ طاقت جتا جتا ادارہانی تہا ہم بہر مہ بیت، بلکہ یک ادارہ ءِ کرا دراہیں طاقت دئیگ بہ بیت و آئی ءَ را کس چیلنج ہم کت مہ کنت۔ وہدے کہ تومس ہوبز یک گروپے ءَ را یا یک انسانے ءَ را انچو طاقت دئیگ ءِ ہبرا کنت کہ یک انسانے یا یک گروپے انچو طاقتور بہ بیت کہ لس مہلوک آئی ءَ را ہچ وڑیں جست پرس کت مہ کنت، گڑا مئے ہیال ءَ اے جست لازم کئیت کہ اگاں یک انسانے کرا تو انچو باز طاقت کہ بدیئے، اگاں انسان ءِ جند کہ کرپٹ بہ بی، گڑا آ حکومت ءَ یا آ چاگرد ءَ چون دیما برت کت کن کہ تو آئی ءَ را ہمینچو طاقت داتگ کہ تو آئی ءَ را جست ہم کت نہ کنے، پدا حکومت آئی ءِ دست ءَ انت و آئی ءِ جند کرپٹ انت۔ سوشل کنٹریکٹ تھیوری ءِ سرا تومس ہابز ءِ اگاں تو ہیالاں شریں وڑے ءَ گوں ڈیٹیل ءَ زانگ لوٹ ئے، آئی ءِ کتاب لیویاتان ءَ لازم بوان ئے کہ 1651 ءَ آئی ءَ نبشتہ کتگ۔ سوشل کنٹریکٹ تھیوری ءِ سرا دومی فلاسفر جان لاک ایں۔ جان لاک ءِ ہیال ءُ لیکہ سوشل کنٹریکٹ تھیوری ءِ سرا تومس ہابز ءَ گوں سیادی نہ کن انت۔ تومس ہابز ءَ گوں کمو جتا انت۔ کہ ما پیسرا گوشت، تومس ہابز ءِ ہیال ہمیش انت کہ انسان یک لالچی ءُ خودغرضیں مخلوقے، داں وھدے کہ یک سختیں حکومتے آئی ءِ سرا مہ بیت، آ بے ایمنی کاریت ءُ چاگرد ءِ اسٹرکچر یا نظام ءَ تباہ کنت۔ بلے جان لاک ایشی سرا تپاک نہ کنت، بلکہ جان لاک گوشیت کہ انسان یک ایمنی پسندیں انسان ءُ انسان جو استیں، آئی ءَ را بائدیں آزاتی ءِ گوما زندگی گوازینگ ءِ اجازت دیگ بہ بیت ءُ چش مہ بیت کہ یک سختیں گورنمنٹے آرگ بہ بیت آئی ءِ سرا ءُ آ حکومت بہ کنت ءُ آنی جو آزادی ایں، آئی ءَ را جو استیں ختم بہ کنت یا آئی ءَ را ہلاس بہ کنت۔ جان لاک گوشیت کہ انسان و معصومیں ءُ ایمنی پسندیں یک مخلوقے۔ آ گوشیت کہ جان سلامتی، آزاتی، مال ءُ مڈی انسان ءَ را گوں پیدائش ءَ آئی ءِ ہمراہ انت۔ گڑا چیا یک سختیں حکومتے تو آئی ءِ سرا نادین ئے ءُ آئی ءِ اے آزاتی ءَ جو استیں کم کن ئے یا آئی ءَ ہلاس کن ئے؟ چو ہم نہ کہ جان لاک ہرچ وڑیں حکومت ءِ خلاف ایں۔ حکومت ءِ یا کہ ریاست ءِ جو استیں کار صرف ہمے بہ بیت کہ آ لس مہلوک ءِ آزاتی، مال ءُ مڈی ءُ آئی ءِ جان سلامتی ءِ رکینگ ءَ کار بکنت ءُ آئی ءِ سرا فوکس بکن، آئی ءِ سرا ہیالداری بکن۔ باقی جتائیں درائیں سختی کہ تومس ہابز ءَ بیان کتگاں، جان لاک آہانی منوک نہ۔ جان لاک ءِ جو فوکس ایں، آ حکومت ءَ چہ گیشتر لس مہلوک ءِ سرا ایں۔ اور جان لاک یک دگہ ہم گپے جنت کہ آ باز ارزشت داریت۔ آ گوشیت کہ وہدے یک ریاستے یا یک حکومتے کہ لس مہلوک ءِ ہما حقاں ادا نہ کنت کہ آئی ءِ پابند انت، گڑا اے لس مہلوک ءِ ہم ذمہ داری انت کہ آ حکومت ءِ ہلاپ ءَ در بئیت۔ ہما سوشل کنٹریکٹ کہ عوام ءُ حکومت ءِ درمیان ءَ است انت، عوام ءِ کرا اے اختیار انت کہ آئی ءَ پروشت کت کنت ءُ ہما مردم کہ حکومت کنگ ءَ آں، آہاں کرسی ءَ چہ جہل ءَ دور دات کت کنت۔ ریاست ءِ حکومت ءِ ذمہ واری انت کہ آ ہمے سوشل کنٹریکٹ کہ آئی ءَ سائن کتگ گوں لس مہلوک ءَ، آئی ءِ سرا کار بکنت۔ اگاں آئی ءِ سرا کار نہ کنت، آئی ءَ ہچ حق نیست کہ آ حکومت ءِ تہا بنندیت۔ تاکہ اے وڑیں کہ اگاں ما وتی کر ءُ کشا گلیانی تہا بچاریں کہ گلیانی تہا کچک یلہ یاں یا کہ پشی یلہ یاں یا کہ کجام ہم جانورے یلہ یاں، آ وتی نان ءِ ورگ ءِ ذمہ آئی ءِ وتی سرا انت یا دگہ جانورے آئی ءِ سرا حملہ کنت یا ٹپی بیت یا ہر چیز بیت، آئی ءِ ٹپاں کس نہ رو علاج نہ کنت۔ یا کہ ہرچ وڑیں سردی ءِ گرمی ءِ آ وتی رکینگ ءِ درہیں بندوبست ءَ وت کنت۔ بلے سوشل کنٹریکٹ ءِ تہا یک انسانے کہ بی، آئی ءَ را اے درہیں کہ آسراتیاں، آ گورنمنٹ ءِ ذمہ واری ایں، حکومت ءِ ذمہ واری ایں کہ آ لس مہلوک ءَ را اے درہیں چیزاں، اے درہیں آسراتیاں بدنت۔ کہ اے سوشل کنٹریکٹ ءِ درستاں چہ بیسک ڈیمانڈ ایں لس مہلوک چہ گورنمنٹ ءَ کنت۔ ءُ سوشل کنٹریکٹ تھیوری ءِ سرا جان لاک ءِ کتاب ٹو ٹریٹائزز آف گورنمنٹ، ایشی ءَ لازم بوان ایت کہ ایشی ءِ تہا جان لاک ءِ درائیں ہیال ءُ لیکہ ڈیٹیل ءِ گوما نبشتہ انت۔ نوں ما سوشل کنٹریکٹ تھیوری ءِ سرا کار کنوکیں سیمی فلاسفر ءِ گپا کنیں، روسو۔ جین جیکس روسو ءِ ہیال تومس ہابز ءُ جان لاک ءَ چہ کمو جتا انت۔ روسو اے گپ ءَ جنت کہ انسان ایمنی پسندے، انسان معصوم، انسان امن لوٹیت ءُ انسان جو استیں انصاف پسند انت۔ بلے آ گوشیت کہ انسان ءِ تہا کہ اے دراہیں ہرابی اتکگاں، ایشانی بندات ہما وہدا بوتگ کہ وہدے انسان ءَ مال ءُ مڈی یکجاہ کنگ بندات کتگ۔ بزاں کہ انسان ءَ وہدے پراپرٹی کہ زرتگ وتی کتگ، ہما وہدا انسان ءِ تہا لالچ اتکگ۔ اے دراہیں جنگ ءُ جدل کہ دنیا ءِ تہا بوگا ہم، ہمانی آئی ءِ مستریں سبب ہمیش انت کہ انسان ءَ مال ءُ مڈی ءُ پراپرٹی جو استیں کمائینگ بندات کتگ۔ اے روسو ءِ کنسپٹ بوتگ۔ ءُ آئی ءَ ہمے لوٹ کتگ کہ چاگرد ءِ تہا دراہیں نندوکیں مردم درستاں چہ ساری ہمیش انت کہ تپاک بہ بنت، دراہیں جنگ ءُ جدلاں ہلاس بہ کن انت ءُ تہنا ہما کارا بہ کن انت کہ آئی ءِ فائدگ چاگرد ءَ را رسیت۔ بزاں کہ آ ذاتی یا انڈیویجول فائدہ ءِ خلاف بوتگ، آئی ءَ ہمے گپ جتگ کہ دراہیں انسان یک آرگنائزڈ شکلے ءَ دیما بیا انت، تپاکی شکل ءَ دیما بیا انت، پدا چاگرد ءِ واستہ کار بہ کن انت ءُ آہانی ہرچ کار چاگرد ءَ را نفع ءُ فائدہ بدنت۔ ءُ پمیشکا روسو ڈائریکٹ ڈیموکریسی کہ گورنمنٹ ءِ یک قسمے، آ آئی ءِ حقا بوتگ۔ آئی ءَ ہمے لوٹتگ کہ چاگرد ءِ تہا یا دنیا ءِ تہا انچیں حکومت جوڑ بہ بنت کہ آئی ءِ تہا جو پالیسی میکر آں، آئی ءِ تہا آئی ءِ تہا دست عوام ءِ مان بہ بیت کہ ایشی ءَ را انوگیں دور ءَ ما ڈائریکٹ ڈیموکریسی گوشیں۔ نوں ما کائیں وتی گڈی دانکانی نیما کہ سوشل کنٹریکٹ تھیوری یک ایگریمنٹے ءِ نام ایں لس مہلوک و ریاست ءِ درمیان ءَ۔ انسان لہتے وتی آزاتی قربان کنت ہمے آسراتیانی واسطہ کہ ریاست یا حکومت آئی ءَ را دنت۔ چیا کہ سوشل کنٹریکٹ ءِ بوگا چہ پیسر، حکومتانی جوڑ بوگا چہ پیسر کہ انسانی چاگرد باز زوال ءِ نیما شتگ۔ و مرچی کہ دنیا ءِ تہا ڈیموکریسی یا کہ دگہ انچیں فارم آف گورنمنٹ کہ دنیا ءِ تہا موجود انت، آ ہم سوشل کنٹریکٹ، آنی تہا ہم یک سوشل کنٹریکٹ موجود انت۔ و اگر سوشل کنٹریکٹ تھیوری ءَ تو پریکٹیکلی چارگ لوٹ ئے، تو یک شریں جمہوری ملکے بچار، یک ڈیموکریٹک کنٹری، یک شریں جمہوری ملکے کہ اودا جمہوریت شریں وڑے فالو کنگ بوگ ءَ، گڑا آ سوشل کنٹریکٹ ءِ یک بہترین مثالے تئی دیما انت۔ آخر ءَ ما بہ گوشن، انسانی چاگرد ءِ تہا ایمنی، انصاف، برابری و آسراتی ءِ آرگ ءِ واسطہ یک مردمے ءَ را یا مردمانی یک گروپے ءَ را ہمے لس مہلوک ءِ نیما طاقت دیگ و آہانا اے اجازت دیگ کہ تو چاگرد ءِ سرا حکومت بکن و اے سسٹم ءَ چلائیں۔ اے ایگریمنٹ ءَ را سوشل کنٹریکٹ تھیوری گوشاں۔ منتوار۔